السلام عليڪم يا علي مدد دوست پيارا ڀاء جيئن اسان توهان کي ٻڌائيندا آهيون جا جيڪو اسان يوٽيوب چينل اسان ان تي ڪوشش ڪندا آهيون ته نئين نئين ويڊيو رکون جيئن توهان دوستن سان رابطو ٿي سگهي سير سلام دين پالاري ٿوري طبيعت صحيح نه آهيس دعا ڪيوس طبيعت به صحيح ٿيس چاچو افضل ميمڻ ڪاٺياواڙ لاهوتي نبي بخش جيئن پرين پيارا ڀائر سڀ اسان جا دوست جيڪي اسان کي ڏسن ٿا يا اسان جي چينل کي به سبسڪرائب ڪن ٿا انهن جون لک لک مهربانيون اسان جي مٿان ۽ وڌيڪ چينل اسان کي سبسڪرائب ڪندا ۽ ته انهن جي وڌيڪ مهرباني ٿيندي ۽ شيئر به ڪندا ڪندا ته ڪونه پر وري رڪويسٽ ڪري ٿا ڇڏيون. سوري. هو تنهنجو به ڪو ٽيم هو لٺ پئي لڳندي هئي اڙي تنهنجو به ڪو ٽيم هو لٺ پئي لڳندي هئي وقت سو تون کائي وين وقت سو تون کائي وين وقت سو تون کائي وين ڪيڏانهن تنهنجي مڳي وئي تنهنجو به ڪو ٽيم هو لٺ پئي لڳندي هئي اڙي تنهنجو به ڪو ٽيم هو لٺ پئي لڳندي هئي اڄ ساڳيو تون آهين ٻين جي پويان پيو هلين او اڄ ساڳيو تون آهين ٻين جي پويان پيو هلين ڪڏهن تنهنجي اوطاق اڙي ڪڏهن تنهنجي اوطاق ڪڏهن تنهنجي اوطاق اوهان جو وسندي هئي اڙي تنهنجو به ڪو چاچو ٽيم هو لٺ پئي لڳندي هئي تو هٿوڙا اڻ گهڙيا ماڻهن کي ٿي هنيا. پرين پيارا ڀاء دوست جيئن ته ڇا آهي جو هر ماڻهو جو ٽائيم هوندو آهي اهو پوء ٽائيم جو ڪي ماڻهو قدر ڪندا آهن يا ڪي قدر ڪونه ڪندا آهن وقت هليو ويندو آهي چاچو خبر ئي ڪونه پوندي ته ڇا آهي ڇا ناهي جڏهن وقت اچي ويندو هي صحيح آهي پوء ماڻهو پريشان ٿيندو آهي ڏسو حالت توهان ويچاري جي صحيح آهي ته پوء مان سڀني دوستن کي پرين پيارن کي ڏسندڙن کي رڪويسٽ ٿو ڪيان ته مهرباني ڪري وقت جو به قدر ڪيو ٿورو ۽ پنهنجو پاڻ ۾ ايڪو ٻڌي ڪيو سنڌي ڀائر جيڪي سڀئي اسان جا دوست پرستارن ڪير ڪنهن تي ساڙ نه ڪري ڪير ڪنهن تي تنقيد نه ڪري ڪو وڏو فنڪار ٿيو جهٽ ۾ ڪو ننڍو ٿيو بابا سڀ نصيب جي ڳالهه هوندي آهي زبردستي ٿوري جو اسان چئون ته فلاڻو خان وڏو ٿيو بابا الله ان جي عزت ڪئي آهي ۽ اسان جو فرض آهي سلام ان جي عزت ڪيون ضروري ان ڪري اسان جي دوستن کي پيغام ڏينداسين ته برائي مهرباني پاڻ ۾ ٻڌي ڪيو ايڪو ڪيو هڪ ٻئي کي برداشت ڪيو ته جيئن توهان به اڳتي اچي سگهو جي نه ته اڳتي نه اچي سگهندؤ ڏاڍو ڏکيو دور ٿي ويو آهي هينئر هر ماڻهو هوشيار آهي ڪو به ماڻهو پاڳل چريو نه آهي جو ڪير ڪنهن کي چريو ٺاهي اڄڪلهه هر ماڻهو وٽ موبائل آهي سوشل ميڊيا جو دور آهي توهان کي خبر آهي ڪيڏو ڏکيو دور آهي هن دور ۾ ٿورو مهرباني ڪري ٿورو صبر کان ڪم وٺندؤ توهان جي مهرباني ٿيندي آئون توهان جو پنهنجو ڀاء آهيان فنڪار سومار پالاري ننڍڙو فنڪار آهيان محمد سومار پالاري منهنجي چينل کي سبسڪرائب ڪندؤ ته توهان جي مهرباني ٿيندي السلام عليڪم يا علي مدد.